علی سفینتن خوبصورت کتن ایکچولی میری بڑی لمبی داستان تن لمبے پہ کے سنا دے انا تیرے ورگا بندہ وک کما کے کہندا ہوندا پرے ہو جا میرا دماغ گھوم گئی انا بڑی لمبی داستان تن میرا پتر تن گواچ تن او آپ کا پتر گم ہو گیا تو کیوں رو رہے تیرا بھی گواچ تن میں امریکی ہوں پتر ساڈا ابا گواچدا پتر نہیں انا میرا پتر گواچ تن آپ کے بیٹے کا کیا نام تھا انا لوکی پیار نل اونوں سفینہ سفینہ کہندا تن نہیں تو آپ کا بیٹا کیا کام کرتا تھا کچھ نہیں لوکاں نوں تنگ کردا تن او دا شوق سین پاپا راجی تن بننا پاپا راجی تن کیا وہ عربی گیٹ اپ کرتا تھا عربی گیٹ اپ کردا سی مچھا شو چلاندا سی لگتا ہے آپ کا بیٹا آپ سے دور بھاگ گیا تن انا انا اے گل کر دی تن تے میری دل دے سلوٹ کھول دے تن پھر تھانوں یاد نہیں آ رہا پتر دے نال تھی بھی گواچی ہونی ہے تواڈی انا بڑا اونچا لمکد انا جے داڑھی مچھ لا لے تے انج دا تو نہیں لگدا تن اچھا کچھ ایسا ہی تھا آپ کا بیٹا نہیں چٹا گورا سی تھوڑا بچہ یا کسمہلا سی تھوڑا بچپن چ تے کسمہلا سی اے تھوڑا چٹا گورا تن تے پھر ایک کام کر دے مٹی مٹی پا کے ویکھیے شاید اے ہی نکلن مٹی کیوں پائیے گنڈویا تن علی سفینتن ہاں جی کی حال تن الحمدللہ کیف صحتک اینی تے مینوں وی نہیں آندی تن کیف حال ہے آلو پالا شیخ صاحب اگر آپ کا بیٹا گم ہوا ہے تو آپ اپنی بیوی سے کیوں نہیں پوچھتے وہ کہاں ہے انا بیوی تن تینو ویک دا تن تے سانو بیوی تن یاد آندی تن ایڈی سونی بیوی تن اونچا لمکا تن انا سفینہ تن ہاں کی حال تن بخیر تن شادی ہو گئی تن ہاں جی الحمدللہ ہو گئی بچے کنے تن واحد واحد بس واحد بچے شرم نہیں آندی تن اللہ بس آپ کے کتنے بچے انا ڈھیر تن لگا تن انا جیدر جانا بچے تن بچے تن باقی اپنا یتیم خانہ تن او اچھا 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 اگر اتنے سارے بچے تو ایک گم ہو گئے تو کوئی بات نہیں ناؤ آؤٹ یلا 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 تیرے چکے یلا واہ شوگر کلاس ہے لکنی بری ہوئے اے کڑی تن سونی تن انا دل آیا تن آئی لیو یو تن انا میرے کول پھول ہوئے تن مجھے لگ رہا ہے یہ بیٹا بھول گیا نا بیوی لینے آ گیا بٹ جی برج خلیفہ تسی دیکھا ہوئے گا ہاں جی یہ ان کا تو نہیں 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 اے اچھے کھلو کے اشارہ کر رہے ہوں دنے ہاں بیت الخلا تن اے تو کھبے آج کے وڈا دس چھوٹے پانچ روپے بیت الخلا تن اور وہ جو پانچ دس روپے اکٹھے ہو رہے تھے وہ یہ لے کے جاتے ہیں تے جو اپنے بیٹی دے نام سنیا تن جی اینا دے دادا جی تن جی وہ تو دے انج کر کے کھلوتے تن نائی نہیں آ رہے ہیں دگا تن اچھا مزے کی بات ہے اسٹیچو آف لبرٹی نا لڑکی ہے ایک عورت ہے مطلب وہ دادی لا لو دادی لا لو جھوٹا تے کرنا تسی جھوٹا تے کرنا میں جھوٹا تے کرنا نا اے کسے ہور دی پلاننگ ہے انہاں نے تینو جھوٹا کرنا ہے تے تو مینوں ایتھے بیٹھ کے گندا کرنا کدی میری امی کھلوتی ہوئی اوتھے او بیچاری اودوں دی لائٹ لے کے کھڑی ہے تیرا پتر نہ لبھا لے تک عربی گانا سنانا تن ہاں عربی گانا سنیں گے بھائی ضرور اے تے سندھی ہے کہنا تے